mais بعد ولات عندنا une relation particulière où il me fait beaucoup confiance على خاطر بالحق معناها ça me fait plaisir انه فما ناس تبعث لي مانuscrits يقول لي والله رايك يهمني و il tient compte aussi حتى من حاجات نقولهم معناها il a cette humilité سامي مقدم qui n'a rien à voir avec la littérature, c'est un homme de chiffres, auditeur, expert comptable, mais un grand lecteur où on fait partie de la même génération. جينيراسيون تربيت على كتب طب الدنيا، على رواية مسير الجيب، على نبيل فاروق، على مدخل توفيق يرحمه. Donc comme ce mec-là, introverti, mais c'est pas une tare, hein, ça va. Apparemment il a quelque chose dans la tête. بعد وقت اللي قريت الكتب نتاعو qu'est-ce qu'il raconte ce mec. في تونس فما ناس عندها لا كرياتيفيتي اللي هي مش كرياتيفيتي. دايوغ ديما ما قلتلكش هي اللي قلقني في الروايه التونسيه، نقول اقرا تونسي، من الروايه التونسيه اون ا دو مال ا كونستروير من انتريغ صحيحه. تحس روحك تقرا في مقالات لاصقين لبعضهم، هم دخلوا هم خرجوا هم فريمون سي انكرويابل. ويعرف ينحب برشا الحاجه المطروزه بالكدا وفما اون انتريغ، فما ادرينالين افون ايتترا. دونك entre le fantastique, la fiction, le thriller, le polar, tu as balayé كل شيء في les romans تاعك اللي هما موجودين هنا. دونك توب 19 بعد سون دي زونج بعد لو سكري دي بارسيل. قول شنو قلت لك على السكري دي بارسيل. جانا مبروك مرة ثانية. يعيش فارس، ميرسي بوكو. حقيقة حشمتني بالانترودكسيون. ميرسي سا جو ميري. حشمتني برشا. مرحبا بكم الكل، ميرسي على فناك de nous recevoir, merci Fels également de modérer. شرفني. مبروك encore une fois Amira. بالحق معناها كتابك يدور. ميرسي يدور. Voilà. Le secret des Barcils, بعث لي manuscrit, عملت لك un feedback. Mais on doit pas en parler. على فكرة الكتاب الثالث اللي هو توب 3 خاطر هي سيت اون تريلوجي تقراها مع بعضها، اللي كنتش تقراها سيباريمون. قلت له سا سي طون ليفر خاطر 19 قلقتني شويه حاجات، مي بيان سور سي ان بوان دو فيو انا ليكتور مانيش كاتب ادب. لو سون دي زانج فما اون ايفولوسيون اون كونتريبيسيون ميديكال من سوريا. مي بعد لو سكري دي بارسيل اول حاجه تو مومين العائله اللي انا نحترمها برشا قدرها برشا، عائله تونسيه عريقه، عائله بركه، اميلكار باركا، انيبال باركا، اللي نعتبروا معناها انه الشباب التونسي لازم يبدا واعي هذا ولد بلادنا وعمل حاجات انكرويابل. الى ديفي روما مشى روما اناج معناها غريب وقاد جيش و il avait un rêve, il avait une vision, il était capable de faire des choses. Il a dit que si on ne trouve pas le chemin, on va le créer. Et je pense qu'on est en train de vivre ça à Taouafikoun. Si on ne retrouve pas le chemin, mais on doit le créer. Et si on se base à l'histoire de Tunis, il y a beaucoup de choses. عندك علاقة كبيرة بالأرداج وعندك علاقة كبيرة كيفية بحنا بعض. علاش حنا بعض؟ حنا بعض خاطر سي لا فيغور اللي نوصلوا لها كوم ايتون ما نقولكش أحسن من خرجت البلاد هذيا ولا الأرض هذي أكثر. أما كل ما نشوفوا هكا المستقبل نشوفوه افيك ابريونسيون ولا نظلم شويه اوبليجي نشوفوا شنو فما حاجه باهيه بعد. كي نلقاو شنو نلقاو انا بالي هو بطل نتاع حرب ماهيش ساهله على القتال، مي بطل اي سي ان جيني ان بلوس. وي سي ان جيني، سي لان دي بلو استراتيج دو غير في التاريخ. اللي حتى اليوم معناها الاستراتيجي نتاعو يقراو في les académies militaires. Donc c'est une figure اللي تستحق اهتمام كبير اكثر من الاهتمام اللي قاعدين اليوم نشوف فيه. معناها نلقاو اسم حنبال بارتو على دي مارك على شركات، اما ما نلقاوش الفون معناها والحكايه وشكون حنبال والشرح معناها الحقيقي الناحيه الفون. بيان سور محاولات فما عباد نحترمهم برشا قاعدين يكتبوا عليه، مي سي توجور با بروجا سي حسنين فاندر، مي c'est toujours pas suffisant. Normalement, mais je parle de tout seul de la bête. Et c'est encore plus intéressant, nous J. Filioué, que نقراهم ساعات في des livres de l'histoire. تعطي معناها أكثر العادة أكثر من قراءة أكثر من معناها بحث علمي أو حاجة. دبار اللي معناها المفات الرواية تجلب أكثر قراءة. ماذا بيا يقرأ رواية خفيفة يعدي معها
اوقات ممتع وان ميم طون يتعلم حاجات يمكن ما كانش يعرفها. انا التيتر m'a intrigué قلت يا اخي la famille de Barca هذوما عندهم un secret, c'est quoi le secret بعد شوي tu vas découvrir l'aventure هذه خاطر c'est vraiment une aventure. Pop Libris, une maison d'édition particulière. خاطر عندكم une vision un peu هكا spécifique la littérature de genre etc. عندك برشا تاثرات بالعديد من الكتاب كيما ستيفن كينغ وغيره. بالحق si vous voyez حاجه جديده توا في الليتيراتور تونيزيان الحمد لله le marketing du livre قاعد يخدم بطريقه حلوه برشا. Moi je salue tous les graphistes ou les artistes اللي قاعدين يخدموا في les œuvres هذوما les couvertures كيما هذه ولا les couvertures كيما قاعدين نشوفوا فيهم تاع la trilogie بدل تقليدي معناها il vit dans un autre monde. انت بيدك عايش dans un monde parallèle خاطر كي نقرا حاجات كيما هكا c'est un monde parallèle où il y a des dimensions incroyables. mais مربط بينا في حاجه قبل ما نتعداو هذايا خلينا نعملوا فلاش باك على 19 من الاول était prévu que باش يعطي une suite. الحقيقه اللي 19 كتبته اول مره ساعه تعاوني برشا خاطر سي ان رومان كومبلكس و سيتي لو بروميير رومان وفيه لي ديفو نتاعو اللي قالوا لي عليهم اللي حاولت نديرهم من بعد. صحيح. مي سيتي با بريفو يكون تريلوجي. بعد لو سون دي زونج جي كوم ان كادو بوزيت كونفرساسيون مع سونيا جات فكره الكتاب وفي بالي سكرت افيك لو سون دي زونج مي القدر حب اللي يجي فكره كتاب جديد اللي هو سكر لا تريلوجي كوم. سي انتريسون حط التصوير على انستغرام في فتره معينه حط الكتب اللي قاعد يقرا فيهم لا دوكيومونتاسيون نتاعو باش يحضر الكتاب. انا ما بتعرفني شكون لوتور بريفيري نتاعي؟ كان فوليت. نحب برشا كان فوليت اللي هو نعتبره لو ميور في الدنيا هذيا دون لو رومان هيستوريك. معناها الشخص كيما كيك انت بون تو لو بتاتر 10 كتب الكتاب هذايا سي سا اقل شويه مينيموم دونك 10 كتب. جو ريسبكت على الاخر لي زوتور اللي يقرا كتب باش ينجم يحضر الكتاب. بون شحال تهزو كيما كان فوليت خاطر لو ديرنيي تون 250 ليفر 250 ليفر باش يكتب ان رومان. Donc c'est énorme, ça on le colle, parce qu'il fait très attention à l'histoire, les détails, etc. En plus il s'aventure dans l'ère médiévale, la langue mille, les Vikings, etc. Là je retourne, أنا عجبني في الرومان هذا اللي ديما نقول علاش يا أخي ما نجم ça peut pas se passer هكا des événements de l'action et un thriller في تونس زعما le décor نتاعنا ou l'environnement نتاعنا ne permet pas ça. Ça doit toujours se passer à New York, ou à Paris, ou à Londres, ou dans les pays de l'Est. Et ben, tu as créé un décor tunisien adapté à de l'action, à des événements, les films, le suspense, le crime, etc. Oui, الحمد لله معناها نجمت نعمل حاجات ان شاء الله تكون قاعد صديقها متفرغ. لكن بالحق معناها الكتاب يبدا بأون مناس تيروريست على تونس. والحاجه اللي حاولت نخدمها بالذات المناس هذه عندها علاقه بسر قديم يرجع بارتاج قديم اللي كان عند حنبال بركه وعند بوه استعملوا في الحروب نتاعو. لكن حنبال بالجيني نتاعو قال ما استعملش حاجه هكا قويه بس كان فيها بركه نجم نغلب. هو حكى لي لا بروميير باج قلت له on y va, comme quoi je sais que mais quelle est l'introduction, on y va, let's go. Et ça c'est vraiment une histoire qui pourrait tenir debout, Tati a un moment extraordinaire. Donc ça fait plaisir. Ça tourne autour d'un mec mystérieux à l'autre, qui a pratiqué la sorcellerie, le chat, ويقول انه مشى لمصر وجا تونس. صحيح لو ميك سي أليستر كراولي يعني أكبر ساحر معاصر. عنده كتب معناها اللي هو اخترعهم، اخترع دين جديد فما جماعة يتبعوا فيه. أليستر كراولي يمن اللي هو عاش في حياة سابقة في جسد واحد اسمه جون دي كان ساحر هو زاد. مشى لمصر عدى ليلة في الهرم الأكبر. عدى ليلة C'est vrai, il a été autorisé chez Radilé la Radica, où Félix a dit je suis entré en contact avec une entité maléfique. Shabah Hardim,
وقالوا عندك رسالة لازم تمشي للصحراء في تونس في الجنوب التونسي. في الشريك. غادي في الزون اللي ما نعرفوش بالضبط معناها منين، عم نعرفوا اللي هي في الصحراء في آخر نقطة. قالوا غادي معناها باش تجيك باش تكتشف حاجة، باش نجم تدخل اون كونتاكت مع ديزونتيتي اللي كنت تحلم باش تقابلهم. دونك افيكتيفمون جيت. اما اون بير التراس معناها غادي شنو هو شنو الحاجة شنو شكون الكتاب. تاريخ ما يحكيناش، وهذيك الحاجة باهية معناها اللي توا الكاتب ينجم يتخيل وانت بنيت على شنو هو شنو هو ديما انا محتار عملوا لي حاجه في الجروب ça c'est une extraordinaire qui rentre. Je te sens bien le commentaire, c'est quoi ce commentaire? ما تسميه. في برشا حاجات منها je dirais pour simplifier c'est un thriller scientifique. C'est un thriller scientifique. Et l'être c'est médical. Les Pablo, le 110 ans c'est un thriller médical, 19 c'est un thriller ésotérique, avec une dimension ésotérique.